بازارا د کراچی که استه که قیمت موفته، به خاطر ازی که ما تمام ازو یعنی مشکل ده، مال تمام ازی لرزه که سرش گراف سرش گرفته، یک شی گرفتم 20 نمره رقم سر زی جست گرفت. چو زوی را به درد آورد روزگار، دیگر روزها را نماند قرار. ایکس‌ری، CT اسکن که از اینجا از بولان گرفته. پرسان کردم، میگه 6-7 لک روپی خرج میه که ما 6-7 هزار روپی میگم، میگه 6-7 لک روپی چیز کنم. سلام سلام دوستای عزیز، انشالله شب روز شما خوش باشه، ما را هر جایی که بیننده هستید. دوستا، بعد از دلابلای کارا یک ویدیو خواستیم جور کنیم، بریم یک خانه یک از نیازمندا قوما. یک خاله آمده بود، دو روز می‌شد که خیلی چی بود، عذر می‌خواد که شوهرش ناجور، فامیل کسی بود، کارگر نداره. باز پیش از ما آمد که یک دفعه اگر می‌تونید برای ما یک ویدیو جور کنید تا دوستایی که بیننده از شما یا در حد توان خود برای از ما کمک کنه تا شوهر خو کراچی علاج کنه، دکترای کویته جواب بده. باز عموم مصروفیت کارا بود، برنامه ها بود، از اینکه خبر هستین پیش روی برایشم خیلی خوب برنامه های سال نو است، برای از اونا می‌خوای جور کنیم. باز بخیر گفتیم دلابلای کار نه، این کار اونا رو چرا که وعده شدیم باید اونام یک دفعه رسیدگی شونه. باز ما و همراه کمرمن عزیز امروز آقای عرفان بریم یک چکر خانه اونا تا بتونیم احوالگیر از اونا باشیم و هر مشکلی که بود خودش برایشون قصه کنه تا اگر شما خب دوستای عزیز، امدیم خانه کاکای خاله جان که است، خانه غلام رسول کاکای که گفتن مریضه. دیگه پیش از او که ما یک دفعه ویدیو شروع کنیم، ما یک دفعه مرور کردم همی تستا و رپورت هایش و چیزایی که پیش دکتر رفته و دمی طولی 10 ماهی که موقع ناجوره، دمی تقریبا همی تمام اسپتالای کویته را گشته و CT اسکن و MRI و ECG و گراف قلب و کسایی که ساده باشه معاینه تلویزیونی میشه، گراف قلب میشه، ایکس‌ری میشه، CT اسکن میشه، تمامش را که استه اینا انجام داده. بازم که استه دکترای کویته که استه درخواست تشخیص داده نتونستن، خاطر که میگه که جانش لرزه مونه، باید سوزن زده شونه. اون که استه این برای تست میگه 30,000 روپیه سوزن دین که او هم خوب کنه یا نکنه. باز برای یک فامیلی که مثلا هیچ پول نداشته باشه، یک چیزی که بخوای برای امتحانی باشه، خیلی سخته که تو بخوای 30,000 روپیه برای زو بدی. و جدا از او که استه یعنی تمام رپورت هایش هسته، باز اینا رو که استه برایشون دانه دانه نشون میدیم. خاله آمده بود پیش از ما، دو روز می‌شد دیگه. مو که استه از اینا معذرت می‌خوایم چرا که چند دفعه شد که اینا آمد و ما وعده شدیم که دیروز میم، قرار بودیم صبح بایم، باز کار پیش آمد برای خودم، مصروفیت بود، باز چرا که اینا رو وعده شده بودیم آمده دیگه. خاله جان، چند وقت میشه که کاکای ناجوره؟ 10 ماه میشه برار. خب، از چی رقم شد؟ چه کار بوده؟ از پیش لری داشت، صبح جا رفته. چاشت که آمد کمی حالش خرابه. بچه مه آمد که حکیم قدر رنگش خراب شده. برد رایش سودایش باید، سودایش که آورد که پینجی را آورد، امد به لری من دیگه. خود چی خاو کد، خاو کد دیگه، تا این روز خاو. خب، حال لری کس است بچله؟ نه برار، اون دبرو. امی دغل اولی امی جشته. دغل اولی پوت کدم، آره، شیشته دیگه. ام 10 ماه که دیگه لری امی جشته دیگه. 10 ماه که پالتوی دیگه. دیگه کارگر درین؟ کارگر یک دو دنه باچه درم، یک شاگرد خیاطی ده جمعه 300 میره. آره. یک ده هفته، ده جمعه 8000 میره. اون ده ماه 8000. ماه 8000. آره. دیگه کارگر ندارم. اون که است ده قیمتی خانه از خودشون نیه دیگه، خانم کرایه. 16,000 تومن کرایه خانه میدیم. خب. یعنی دوستا میگردین خانه را، انتر یک ریزه خانه شما دمین چند نفر حالا؟ هشت نفر. یعنی می‌گیرین که دیگه انتر یک اتاق تنگ هشت نفر نا آیالا که خانم کرایه، باز یخ هم که شده دیگه، نال بیل گاز، آب و برق، خرج روزمره خانه، کالا، یک مریضیه، باز کاکایم که ناجور کارم ننه. باز هر چی باشه کار که از خود آدم برکت داره. کار از این دیری شکر بود. آره. چی شده کاکای؟ چیز کده؟ یه اول فشارش بال مورفت، همیشه فشارش کم بال مورفت. مثل فشارش که یک گولی مولی، همیشه گولی داشت دیگه، خانه مور که می‌خورد خوب شد. خب. یک 10 روز، 5 روز نقصه خواب کرد، پس سرکار می‌شد. خب. یعنی که همون روز فشارش بال رفت، بس همینجا پیش دکتر قنداری که بردم، تا پای گلی ما روز یک فشارش تایه. ای قسم دوا مواد داد، مر که خورد دیگه کی خواب دیم تا امروز رو خواب، دیگه فشار شی کی بالا کی تایه. همی قسم چیز کدم یک نتیجه نداده. MRI سرش گرفته، از کمرش گرفتم، گراف سرش گرفته، عکسش گرفتم، 20 دانه ورق تنها سر زی چست گرفته. آره، هیچ فرق نکرد. حالا میگه دمای 30,000 پیر سیزو ده، میگم خوب میشه، میگم طالعش مگه خوب شد خوب، اگه نشد بلده چیزه. پیسه‌شم دور رفته. آره. هم ده اینجی نی، از کراچی ما بیتیل بوم، صد یاسین هسپتال بایرو که ما ایره چیز دیم، سیزو دیم. دکترها کس میگه که مو سوزن ده چیز کار شده، نمیگه کس مشکل چیه؟ نه، نه، تا بال مشکل زی پیدا نکرده. میگه مو هیچ ده ای مرضی نمفهمی. که می قش تست کدم، 25 تست خون شاید باشه، هم ده برو هم ده بولان که تست کدم، میگه نه، هیچ نتیجه نداره، خونش صافه، عکس سرش صافه، یک کمرش دیسک کمر داره. یک کمرش میگه دیسک داره، دیگه تستایش بیخی صافه. ده سینار تست کده، ده آقا خان لیبارتری تست کده، ده مینجی، ده بلوچستان تست کده، ده مار کجا که تست کده میگه خونش صافه. آره، البته خو ما دوستایی که از این پیش کویته بوده یا از حالت کویته خبره، از پاکستان خبره، درشون معلوم باشه که کویته اول که او قدر دکترای متخصص نداره، است خوب دکترای، اما او قدر تجهیزات و لوازمات پیشرفته اینجی نیه که بتونه یک مریضی را صحیح تشخیص بده. عموما مردم از سراسر پاکستان، حتی از کشورهای بیرونی، از دیگه کشورها میایه در پاکستان کراچی برای علاج خو. باز مردم از مو غیر از کویته، حتی از افغانستان، خیلی جاها که مریض داره میایه در کراچی برای علاج، به خاطر که خوب دکترای خوب، تجهیزات، لوازمات آزمایشی داره، دیگه داره، خوب معاینه میشه تا اصل مشکل معلوم شه. حال اینا که استه، یعنی میگم داست خاله قصه کرد، 10 ماه که هر دفعه که پیش دکتر بره، فکر کن ده کویته ده قیمتی که استه، وقتی اینا کارگر نداره، کرایه رکشه میشه، اونجا بره فیس دکتر میشه، این معاینه ها میشه، دوایی میشه، دیگه میشه. یعنی من نظرم دوایی ما دوایی شد. تمام شه، نه؟ تمام شد دوایی دیگه. آره، سه چهار ماه شد پرتاو کدم که هیچ کار نمیده، پرتاو کدم. آره. دیگه فکر کنین تمام دوایی خیلی ده پیسه و خیلی قیمت هم است دوایی ها. آره، تمام جای قیمت. 5000، 6000 دوایش میشه. او بیچاره بچه‌شم که یک ماه کار کنه، خو یک کورس دوایی از این نمیشه. نه بابا، هیچ خیلیش نمیشه. باز خانم که کرایه. دیگه دوستا، دکترها که استه گفته اگر می‌خواین که یک نتیجه بخش علاج شونه و جور شونه، دیگه مونده که از شما کمک نخواه که پایین که شما خرج خانه کاکای رو بدین یا کس فامیل زیار بدین. مایی نگرین، مایی گرفتو را که استه برش آماده کن، مهیا کن، بیتنه که خودون چی کاکای از پیش که استه لری داشت کار می‌تونست بلی خود خو، کم باشه کلو باشه، از خود آدم نه، کار خود آدم، کارمرد اینجی خانه خو را روزش میچلنه. دیگه شما دوستا می‌تونین همی قدر که کمک کنین یک تا بتونین کاکای را کراچی برده شونه، یعنی خوب صحیح تشخیص شونه، مشکل چی، مریضی چی، علاج چی شونه که بایه سر کاربار روزگار خو و نمزو روزی که همی اولادایش مخره و مو اجرش در شما می‌رسه دیگه. خودش که استه دعا منه برایشیم. باز دمی 10 ماه پیش همی قد دکترها که رفتین، موگه کراچی ببرین؟ آره، موگه کراچی ببرین. پرسان کدم، موگه 6-7 لک روپی خرج میه دیگه. ما 6-7 هزار روپی ندارم، دیگه 6-7 لک روپی چیز کنم؟ آره، نه، آره، 6-7 لک روپی هم خیلی پیسه بله شما، بله دیگه. باز انشالله اگر قوما دوستا بود کمک کرد، دفعه اول که استه انشالله یک دفعه ببرین کراچی، یک دفعه معاینه شونه، دوایی شونه که اصل یک دفعه مشکل معلوم شونه. آره، میگه دکترها میش که بردم، میگه می دکترها خوب دکترها، مقصد اینج که استه می ماشینای کارش نیه. او ماشینا و بازنل کراچی که استه که قیمت مفته، به خاطر از اینکه ما تمام ازو یعنی مشکل داره، مال یعنی تمام ازی لرزنه دیگه سرش، یه تا دم درگاه بوشته نمی‌تونه. همیشه میته میشه؟ همیشه میته میشه. می 4 ماه میشه که میتره دیگه. ما برار مجبور که یه نفر ما هیچ کجا رایی نمی‌تونه، می وقت می تمامش لرزن. اگه تبلی روڈ بود تبلی روڈ خواب نه، اگه خانه بود خانه، اگه برو بود برو. چیزا که بگین آرام کنید، مشکل نیه. اینا خو کنه خیره. آرام کن بگین. آرام کن، آرام کن. موزای مزنه نشنه. آرزو زنده خاله؟ دم لازم میتم شه بیرارم زین تا شویی که برم میان میتم شه که خانه باشتم. بی نفر هیچ بوشتن نمتینن میت. آر غیتان میتم که مست خواب باشتم این میتم شه که بال باشتم. همو خس کمک شنه دوستا کنی ما در دکتر بی خوب شنه. خیلی جگر آدم خون، ما هیچ خبر نداشتم. من پیچی خون خیلی آدم موش منه. ما میت مجبور شدم که می خاله خیلی تو برو من چی. می‌تونسته بلدی شیشتیم که ما تا چه برو، ما با خدا بلد باشم. خب بلد نبودم دیگه. نه برم یا مریضار کمک شد خیر، تا امید خدا بر. نه، مون کس د امید خدا، د امید قوم و دوستای انشالله کمک کنه. خدا شکست قبول می‌کنه. نه، این تر معلوم میشه. یعنی هم وضعیت لحظه لحظه کس جانش لرزه میره. خب خیلی گوش کردیم. هیچ آدم گپ زدن نمی‌تونه، به خدا بخیر. هیچ کس دلیل هم نمی‌تونه خانیم. زوزای براریم نمایم که بری مامایم خود چیز میشه. هیچ کس شوخی نمی‌تونه، ما کم تر گفتن نمی‌تونه دیگه من چی. آره، نه سخته. ما ایتر باورم نمی‌آمد، ما گفتم شاید چرا که ما خود مریض قدر شدم ما. این رقم سخته، این رقم سخته، آره، راستیش. سخته دیگه، آدم سرم سختی نه که بیخی قدر. آره، بس شما هم کس دیگه خود من برو گشته نمی‌تونی دیگه. آره. خو انشالله که شفا باشه. آره. خود من دکتر میجرشنه. نه، شما هم کس بله سر اولادای خسته بسیار ضرور باشین، شما زنده بله، سلامت بله. شما رو بده. خیر جور کنه. شما جان جور بده. تا دوستا توفیق بده که میری کمک شه که می علاج شنه. عزیزا، اینه مگه چوز وی را به درد آورد روزگار، دیگر روزها را نماند قرار. ما دل خودم دیترا خیلی نازوگه. دوستای عزیز، زیاد زیاد تو رو نمیگیم. دیدین وضعیت کوکای را، خانه کوکای آمدیم. شماره تلفن خود خاله را کسته که خد از ما در ارتباط شده بود، همیشه در اختیارش هست. شماره تلفن را کسته در ویدیو هم کسته میلم، زیر لینک هم کسته میلم، تا که بیتین مستقیم قد خود از در ارتباط شونین. چیزی که د وس دارین کمک می‌تونین، قدشی کمک کنین که کوکای جور شد، سرکار شد. امی دعای از اینا، دعای اولادایش از کسته شما خیلی بسه. انشالله که تمام غم از خانه‌شیم دور کنه، سلامتی باشه خانه‌شیم، خودشیم، پدر مادرشیم، اولادایشیم، فامیلشیم، همیشه صحیح و سلامت باشه. دیگه داخل ویدیو کسته تمام از این راپورت ها را کسته برای شما یک دفعه نشان میدیم که یک دفعه دوربین نزدیک میری که این از 10 ماه که نام من غلام رسول، یعنی از 3 ماه پیش، از ماینه نوامبر که ECG شده، از مختلف، از اسپتال بولان پیش مختلف دکترها رفته اینا دیگه. البته خب ما گفتم که در لابراتوار بلوچستان، پاکستان کس زیادتر خاص نیه، یعنی تست هایش که داخل از این شده، غیر از او کس او خو دولتی بود یا شخصی، هر کدام از خیلی هزینه داره، 20,000، 30,000، 40,000 کس پیسه. در پاکستان 30,000 روپی کس خرج یک ماه یک فامیله. اما شاید اونایی که در بیرون است بیتنه خد ازنا یک روز پیسه خره کسته که یک کم روز در هتل داره نان نخوره جمع کنه، یک روز اضافه هزینه خرج خوره کسته که بیله صدقه سر قوما کنه، یعنی می کسته میشه که یک ماه خرج خانه ازینا شونه، یک دفعه لابراتوار ببره، پیش دکتر ببره اینا را. ای قدر زحمتی که ده داما کشیده، نتیجه ندیده. یک امید شکسته شما قومین که بیتنی کاکای را، اینا را ببرین یک دفعه ده کراچی که خوب صحیح معاینه شونه. دیگه اینا هم از شما چیزی نمی‌خوایه، فقط اینا میر می‌خوایه که کارگر خانه شی جور شونه، اولادهای شی، فامیل شی. باز اینجی کسته دکتر غلام رسول که ده کویته بسیار ماهر دکتر. باز اینیه که تجهیزاتی که ده کل بلوچستان هسته زیاد خاص نیه. اینالی نی CT scan کسته، X-ray، CT scan نی که از اینجا بولان گرفته، خوبه، اما او قدر تجهیزات دقیق و پیشرفته نیه که کار کنه. اینالی ما ده خودم که ده کراچی بودم، اونجا کسته DEXA scan کسته موشه، color CT scan موشه و خیلی تجهیزات که پیشرفته داره. خیلی مریضی های را که اینجا تشخیص داده نمیشه، اونا را ده کراچی تشخیص میدن دیگه. نه، باز این کوکای مقالمی ما اوش کردم که چرا وضعیت داره. اینا را شما کمک کنین، اذیت خورایی نکن. برای بار آخر زیاد حرفی ننم، عالم خیلی زیاد شد. دوستای عزیز، انشالله که نی کمک های شما کسته اجرش در شما برسه. پیش از پیش انشالله صحیح و سلامت باشین، ده خانه شما غم نباشه، ده خانه شما مریضی نباشه. اونایی که مریض داره احساس مونه که یک آدم که مریض داشته شه چقدر مشکلات داره، مگه تا که بین عالم. بازم کسته دیگه دوستای عزیز، ویدیو را در اختتام میرسنم. تمام چیزا را دیدین پیش چشم خود خو. شماره تلفن خاله را کسته ما در خود ویدیو میدیم، شماره غلام رسول، برایش زنگ دین، از دست خود خو کمک بستنن. اگر کدام مشکلات بود در این بخش، تیم روزگار میدیا، تیم از مو همیشه هسته، از طریق وایس آف هزاره، از طریق روزگار میدیا، از طریق دیدار پرودکشن، همیشه که ما در اختیار مردم بوده، از این بعدم هسته. دیگه خدایا نگهدارتان.